دخترها دیاگنوستی انیق نمیبرورن که بفهمیم که همی خیستن نتونستن معلوم چیه. 12 سال شد من همی خونه داده خواب هیچ کس سراغم نمیکنه. دختر چما یا شاید نمیتونمش که خیلی که بگون به توی خونه برام پرتامش میخوام سوز شمدوی امرده میفرم در جوگه بیستم. این دخترچه گریان رومیسا نام داشته همگی 5 سال دارد. رومیسای خردکک میخواهد مثل دیگر کودکان مادرش از دستش گرفته او را به باغچه بچگانه برد. میخواهد همراه مادرش به تماشای باغ حیوانات و سیر و گشت رود. اوچه جان خیز، التماس خیز تماشا رویم زاری میکند این دخترک فتیلموی. ولی مملکت در جواب تنها آبی دیده میریزد و خلاص. او نمیتواند خواهش فرزندش را اجرا نماید زیرا پای روان ندارد. مملکت خوجه و ساکن دهه باقی رحیمزاده ناحیه عبدالرحمن جامی بوده همراه پدر و مادر پیرش زندگی میکند. ما در ناحیه عبدالرحمن جامی دهه باقی رحیمزاده هستیم. ما را شکایت یک مادر عزیز وادار نمود که با عیادت فرزند معیوب آن کس که سالیان زیاد در بستر بیماری خوابیده است بیاییم. بیاید یک جای از حال و زندگی این مادر آگاه می‌گردیم. دخترچه ما بیمار شد ما مجبور شدیم که شما را زنگ بزنیم. 11 سال 12 سال شد که کسل نایمه خیلی 2 ماه شد. بعدی 2 ماه اپیراسا شد. بعدی اپیراسا با بریجه شد اپیراسا شد به همه خیلی آساسته ای پامون دخترچه من این همه خیلی زندگی قین شد. اینجا خونه کردم اینجا بنیا کردم همه خیلی وضعی نشید که نمیتونه به همون جرم رفتن نمیتونه. اپیراسا کردن یکم برش راه گشتم بعد جنبورا امو یکم برده افتادم با پش افتادم دیگه برگردی من ندیدم. گفتن گریجه های پاهات قاق میشه گریجه نگیری گریجه را گرفتم باید نمی افتادم من. مملکت همگی 31 سال دارد اما نصف عمرش را در بستر بیماری سپری نموده است. مدت 12 سال می شود که این جوانزن فرشته روی با عذابهای علیم 4 پایه راه می گردد. وقتی پایش را به زمین گذاشتن گویا کارد تیزی به کف پایش می خلد. درد و عذابهای جانگداز مملکت را فقط خودش می داند و خداوند. دخترها دیاگنوستی انیق نمیبرورن که بفهمیم که همی خیستن نتونستن معلوم چیه. حرکت خیلی بکننش میفهمم. این خیلی بکنن کسا هوچ میکنن نمو اوها نمیقپم چخ میستم میگردم بعد میانم شخ میشه کار میمونه بعد روز میکشم. یک اوهان دیگه در حولی همسایه ما روز کرده در حولی همه تا مجرد قپیده میبریم بعد در هوای میمونیمش که همه یه بارا دستاش هم وای نکنه و همه در میره و میبیویه. حرکت است قوت نیست یعنی قوت دستا در پاد قوت نیست نمیدونم معلوم چیه. در همین 12 سالی که شما در بستر بیماری هستید یکون مشغولیت داره یکون چی میدوزید یکون رسم میکشید؟ دست پرز میدوختم بعد میانم نشید کتاب من میخونم نماز من میخونم تمام. برادر یگانه مملکت 3 بار خانه‌دار شده باشد هم
келинҳо мо хизматгори хоҳари маъюби ту нестем гӯён аз хона баромада рафтанд. ҷавон аз шикастҳои пайдарпайи бахт наумед шуда роҳи русияро пеш гирифт. ҳамин тавр мамлакат бо волидони кӯҳансолаш дар ин ғамкада танҳо монд. келин унами ҷаби дахирон вақт мегӯфт ма дардро раҳ наметим. برای که من خونه دردро раҳ наметим. دقیقی و چیز راه نمیتیم جای بیسای خونه ببرمش اگه من دفتر ما تو چند دیزار اومد من نمیمونم که بخیر ягон парастор доранд? вале сару рӯшона шудан дар зор шавад ягона шавад Не меучамай. Обчаш мепеда саҳар ҳама чия тиёр мена мешаваиш мена устал дар хотоша тиёр мекина бозор мера бозор меравад то абед амҷа хидм тоқа. хидм тоқа. холаи қумрихон маҷбур аст ки ба майдафурӯшӣ машғул шуда барои духтари аз пои равон маҳрумаш доруву дармон харад. модар ба бозор мераваду мамлакат рӯзҳои дароз дар хона танҳою зор мемонад. ягона парастор ва муттакои ин зани бемор духтарчаи 6-солааш румайсо гаштааст. аслан дар ин сину сол модар бояд фарзандашро парасторӣ намояд, вале бо амри тақдир румайсои кӯчак парастори модари бемораш гаштааст. ӯ бодастони хурдакакаш dastoни модарашро об мегирад, чой дастурхон меорад ва шиками модари маризашро сер мекунад. اینا فرزندش بچه‌اش که فرزنددار نمیشود با خیلی دخترچه ما همین همسایگی خشته و روای میکنن که میگیریم و میگیم خیلی شریعت یکی سوز میشه که عصب یک سوز میشه راه میگرده در همین خونه خیلی لای کردن دخترچه را خونه دار کردن بعد یه سال دخترچه دار شد خیلی از دخترچه 6 ساله شدگی همون وقتی یکم اپریاسش قرح میگشتن خیلی قرح گر زندگیش خیلی قفل با فرزند تولد کنی دیماره با اپریاسش خانو بولو وای کردن که زور اومده گریجه گفته من با اپریاس کنه که خیلی دخترچه شنیگه و بین شخصش وای کنه که اپریاس کردن تماما پاها رو ای هممون خیلی لک 6 ساله شد ای تفا اوچش میکشه اوچای همه راه میگردن اوچای همه صدیق میبرن اوچه چواتو نمیفرو ای دیبن تو برای چی نمیفرو گوتاق نمیفهمه که پاپشیو شده پیش پاپشیو میگه پاپشیو رو پیش دیبن میاره میگه چون نمیگه برای چی راه نمیگردی اوچه جون румайсо то ҳол ягон бор рӯи падарашро надида аст. пас аз тавлиди фарзанд шавҳари беинсофаш мамлакати беморро тарк намуд. пул фиристодану кӯмак кардан яктараф истад, ин марди беандеша ҳатто як бор занг зада аз ҳоли духтарчааш пурсон намешавад. کمک میکند شوهر تو؟ نه کمک هم نمیکنه و نمیکنه ما را یک نه ما گفتیم کمی خونه گودک ندارم ما محتاجی علومیتی باید نیستیم برای خودشی در یکی هم دختر شد باید میکنه تو که مادر سین سال داره و دیگه همه ارگانیزم سوس میشه برداشته 12 سال شد من همین خونه داده خواه هیچ کس راغم نمیکنه بغیر زای پنسیه 300 پنسیه میگیرم 300 پنسیه چی میشود چی نمیشود دارو هم نمیشود کار هم نمیشود خیلی دخترم کسل میشه نمیدونم چی کارش کنم. این جوانزنی از پای روان محروم از آن هراس دارد که بعد سری پدر و مادری پیرش در چارسوی زندگی تنها و بی صاحب میماند. او بسیار میخواهد شفا یابد و صاحب خانه و دری خود گشته فرزند یگانه اش را با مهر و محبت به وای رساند، ولی طبابت مملکت در تاجیکستان امکان ندارد. طبیبان میگویند که اگر به خارجه رود امکانی به پا برخاستنش وجود دارد، اما پدر و مادر پیر مملکت امکانیت ندارند که دخترشان را برای طبابت به خارج کشور برند. یگان روی طبابت دارد؟ خیلی دخترها اینجا که میگن در دیگه مملکت ها میشود طبابت دیگه مملکت ها میگه میشود که شرایط مبلغ کلان در کار مبلغ کلان در کار که این ببری
قفوین تبابت دخترم کلمون شده میگه بیا چه برم نمیتونم رفته به خاطر دخترم که میفورم سوز شم. دخترم نگاه بینکنم بعد سری اوچم دادم میخوام سوز شم دیگه امرده میفورم در جوگه بیستم. تا وقتی من هستم نگاه بین میکنم، وقتی من نباشم برای پیشی شما وای میکنم که دختر چه من یاردم کنی. مبلغی دیگه مملکت ها رفتن نداره. دختر چه من یا شاید نمیتونم که خیلی که برگون بسای خونه برام پرتامش شرایط ندارم که در خونه نگهش کنم. خیلی کنم. بعد سری اوچم دادم من که نگه مینه دخترم مایده و خیلی یگونه امیدم همیش ماه دیگه امید ندارم هیچ که التماس یاردم کنه که من با پا بخیزم دخترک من نگاه کنم. امیدواریم که тамошобинони сомонаи оила нисбати тақдири ин зани маъюб бетараф намемонанд ва дар амалӣ гаштани орзуҳои мамлакат ёрӣ мерасонанд. беҳуда нагуфтаанд дил ба дастовар ки ҳаҷҷи акбар аст, аз ҳазорон каъба як дил беҳтар аст.